Nazim Jokhio قتل ڪيس ۾ prosecutor general I G Sindh کي خط لکيو آهي. ڪراچي مان خبر اوهان سان شيئر ڪيون پيا. ناظم جوکيو قتل ڪيس ۾ prosecutor general I G Sindh کي جاچ آفيسر جي تبديلي جي لاء خط لکيو آهي. خط ۾ چيو ويو آهي ته ڪيس جي جاچ officer Siraj Lashari judicial magistrate Malir جي عدالت ۾ ڪيس جو چالان پيش ڪيو. خط ۾ چيو ويو آهي ته جوڊيشل مئجسٽريٽ ملير جاچ آفيسر کي ڪيس جو چالان دهشتگردي ٽوڙ عدالت جي جج سامهون پيش ڪرڻ جو حڪم ڏنو هو. ڪيس جي جاچ آفيسر سڌيء ريت چالان جمع ڪرائي قانون جي ڀڃڪڙي ڪئي آهي. خط ۾ چيو ويو آهي ته ڪيس جي جاچ آفيسر چالان ۾ موجود خاميون ختم نه ڪيون. ڪيس جي جاچ آفيسر سراج لاشاري جي جاء تي قابل جاچ آفيسر مقرر ڪيو وڃي. ناظم جوکيو قتل ڪيس ۾ prosecutor general I G Sindh کي جاچ آفيسر جي تبديلي جي لاء خط لکيو آهي. خط ۾ چيو ويو آهي ته ڪيس جي جاچ officer Siraj Lashari judicial magistrate Malir جي عدالت ۾ ڪيس جو چالان پيش ڪيو. خط ۾ چيو ويو آهي ته جوڊيشل مئجسٽريٽ ملير جاچ آفيسر کي ڪيس جو چالان دهشتگردي ٽوڙ عدالت جي جج سامهون پيش ڪرڻ جو حڪم ڏنو هو. ڪيس جي جاچ آفيسر سڌيء ريت چالان جمع ڪرائي قانون جي ڀڃڪڙي ڪئي آهي. خط ۾ چيو ويو آهي ته ڪيس جي جاچ آفيسر چالان ۾ موجود خاميون ختم نه ڪيون آهن. ڪيس جي جاچ آفيسر سراج لاشاري جي جاء تي قابل جاچ آفيسر مقرر ڪيو وڃي. ان جا تفصيل معلوم ڪيون ٿا ٽائيم نيوز ڪراچي جي رپورٽر اياز بروهي کان. اياز، ڇا اپڊيٽس آهن اوهان وٽ ان جا؟ جي بلڪل مهتاب، ناظم جوکيو قتل ڪيس وارو هي معاملو آهي ۽ prosecutor general Sindh I G Sindh کي ڪيس جي جاچ آفيسر جي تبديلي لاء خط لکي ڇڏيو آهي ۽ خط جي متن ۾ ڄاڻايو ويو آهي ته ڪيس جي جاچ officer Siraj Lashari judicial magistrate Malir جي عدالت ۾ ڪيس جو چالان پيش ڪيو هو ۽ جڊيشل مئجسٽريٽ ملير ڪيس جي جاچ آفيسر کي ڪيس جو چالان جيڪو آهي دهشتگردي ٽوڙ عدالت جي منتظم جج جي سامهون پيش ڪرڻ جو حڪم ڏنو ۽ ڪيس جي جاچ آفيسر سڌو سنئون ڪيس جو چالان دهشتگردي ٽوڙ عدالت جي منتظم جج جي سامهون جيڪو آهي اهو پيش ڪيو ۽ ڪيس جي جاچ آفيسر سڌو سنئون چالان جمع ڪرائي Sindh criminal prosecution service act 2009 جي ڀڃڪڙي ڪئي آهي. خط جي متن ۾ چيو آهي ته دهشتگردي ٽوڙ عدالت جي منتظم جج پراسيڪيوٽر جنرل آفيس کان چالان جي اسڪروٽني ڪرائڻ لاء چيو هو ۽ جاچ آفيسر سراج لاشاري ڪيس جو چالان ۽ پوليس فائل اسڪروٽني لاء پراسيڪيوٽر جنرل آفيس ۾ جمع ڪرايو. 21 مارچ تي پراسيڪيوٽر جنرل آفيس جيڪو آهي جاچ آفيسر کي چالان ۾ موجود خاميون ختم ڪرڻ جي هدايت ڪئي هئي ۽ ڪيس جي جاچ آفيسر سراج لاشاري چالان ۾ موجود جيڪي خاميون آهن انهن کي ختم نه ڪيو ۽ ڪيس جو جاچ آفيسر هن وقت تائين جيڪو آهي اهو غائب آهي ۽ ڪيس جي جاچ آفيسر سراج لاشاري جي جاء تي ڪنهن قابل آفيسر کي ناظم جوکيو قتل ڪيس جو جاچ آفيسر جيڪو آهي اهو مقرر ڪيو وڃي. Prosecutor general office additional I G finance ۽ case جي جاچ آفيسر سراج لاشاري کان به وضاحت طلب ڪري ورتي آهي ۽ خط جي متن ۾ چيو آهي ته چالان ۾ موجود خاميون جيڪي آهن اهي ختم ڪرڻ جي هدايت ڪئي وئي جنهن تي هن وقت تائين عملدرآمد جيڪو آهي اهو نه ٿيو آهي ۽ ڇاڪاڻ ته additional I G finance Tanveer Alam Odho ۽ جاچ آفيسر سراج لاشاري خلاف لاڳاپيل آفيسرن کي کاتي واري جيڪا محڪماڻي ڪارروائي آهي ان جو به جيڪو آهي ان لاء به لکيو وڃي. جي. اياز بروهي مهرباني تفصيل ٻڌائڻ جي لاء. اياز بروهي وڌيڪ تفصيل ڏئي رهيو هو. ناظم جوکيو قتل ڪيس ۾ prosecutor general I G Sindh کي جاچ آفيسر جي تبديلي جي لاء خط لکيو آهي.